لېكسىيەمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. نەنسى پېلوسى خانىم مانا دۆلەت مەجلىسىدە رىقابەتلىشىش قانۇنىنى لايىھەسىنى ئوتتۇرىغا قويغانلىقىنى ئېلان قىلىۋاتىدۇ، ۋەتەنداشلار. ئەمدىكى ماۋزۇ، ۋەتەندىشىم. بۈگۈن چىسلاغا 2022-يىل 1-ئاينىڭ 26-كۈنى. ئەمدىلىكتىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. ئامېرىكا، ياپونىيە بەش دانە چاقماق تېزلىكىدە ھەرىكەت قىلغۇچى ئاۋىئاماتكىلىرىنىڭ ماسايكو ئۇرۇشىدىن جۇڭگو قىزىل ئارمىيەسى ئىشتانغا چىقىرىۋەتتى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 26-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. گەرچە رۇسىيە ئۇكرائىنا چېگراسىغا 120 مىڭ كىشىلىك ئەسكەر توپلاپ، ھەر كۈنى ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈپ، ھەتتا رۇسىيە، جۇڭگو، ئىران، شىمالىي ھىندى دېڭىزىدا بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزگەن بولسىمۇ، گەرچە رۇسىيەنىڭ ئالتە ئېسكادرونى يەنىلا قازاقىستان، قارا دېڭىزغا يېتىپ كەلگەن بولسىمۇ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن 2-ئايدا غەربىي تىنچ ئوكياندا، شىمالىي مۇز ئوكياندا، تىنچ ئوكياندا ۋە ئوتتۇرا دېڭىزدا زور كۆلەمدە ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدىغانلىقىنى ئېلان قىلدى. لېكىن ئامېرىكا ئارمىيەسى بەش دانە چاقماق تېزلىكىدە ھەرىكەت قىلىدىغان ئاۋىئاماتكىلارنى چىقىرىپ، ناتو شەرق قىسىم چېگرالارغا 10 ھەسسىلەپ ئەسكەر كۆپەيتىپ، 10 ھەسسىلەپ دېگەندە بۇ شەرقىي چېگرالار، شەرقىي ياۋروپا ئەتراپى بولسا كېرەك. 82-پاراشيۇتچىلار دىۋىزىيەسى 48 سائەت ئىچىدە ياۋروپاغا يېتىپ كېلىپ، ئامېرىكا ترۇمېن بەلگىلىك ئاۋىئاماتكا ئوتتۇرا دېڭىزدا ئايلىنىشقا باشلىدى. ئامېرىكا، رۇسىيە ئىككى تەرەپ ھەربىي كۈچلىرى بىر-بىرىگە قىستاپ كەلدى. ئۇرۇش بولىدىغان ئارىلىقتا پەقەت بىر تال ئوت ئۇچقىنىلا قېلىپ قالدى. دېمەيلى قويايلى. مەسىلەن ئالايلى، دانىيە F-16 بەلگىلىك ھەربىي ئايروپىلانلارنى لىتۋاغا ئەۋەتتى. ئىسپانىيە دېڭىز بورىنى ھەربىي ئايروپىلانىنى بۇلغارىيەگە ئەۋەتتى. فرانسىيە قۇرۇقلۇق ئارمىيەسىنى رومىنىيەگە ئەۋەتتى. گوللاندىيە ئىككى دانە F-35 بەلگىلىك ھەربىي ئايروپىلانىنى بۇلغارىيەدە تۇرغۇزدى. ئالدىنقى سەپ ئۇرۇش تەييارلىقىنى قوللىدى، رۇسىيە بىلەن قارشىلىشىشقا ھەر ۋاقىت تەييار تۇردى. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ ناھايىتى قۇدرەتلىك پۈتۈن يەر شارى بويىچە ھەربىي كۈچىنى ئىشقا سېلىشى ۋە ئورۇنلاشتۇرۇشىدىن رۇسىيە ھەقىقەتەن ئەيمىنىپ قالدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېسىم ھېس قىلدى. تەھلىلچىلەر مۇنداق دېيىشتى: ھازىر ئۇكرائىناغا ئۇرۇش قىلىدىغان بولسا، ئامېرىكىنى ئاچچىقلاندۇرۇپ قويغان بولىدۇ. ئۇرۇش خەتىرى ئۆرلەيدۇ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ يادرو قوراللىرىدىن غەلىبە قىلىشقا ئىشەنچ قىلغۇدەك ئەمدى يەنە باشقا قورالى قالمىدى. ياپونىيەنىڭ تىكئۇچار قونىدىغان ئاۋىئاماتكىسى ئۆزگەرتىلىپ، F-35 قونالايدىغان، چاقماق تېزلىكىدە ھەرىكەت قىلالايدىغان ئاۋىئاماتكىغا ئايلاندۇرۇلدى. ئۆتكەندە ئامېرىكا ئاۋىئاماتكىلىرىدىكى ھەربىي ئايروپىلانلارنىڭ كۆپىنچىسى ياكى ھەممىسى دېگۈدەك ھەرە بەلگىلىك ھەربىي ئايروپىلانلار ئىدى. ھازىر پۈتۈنلەي دېگۈدەك F-35 بىر ئوتتۇرا ئەترەت بۇ ئاۋىئاماتكىلارغا قونۇشقا باشلىدى. غەربىي تىنچ ئوكيانغا ئورۇنلاشتۇرۇلدى. جۇڭگوغا ئىنتايىن ئېغىر بېسىم پەيدا بولدى. جۇڭگونىڭ ھەربىي پاراخوتلىرى قازانغا جۇۋاۋا تۆكۈلگەندەك، خىتاي تىلى جۇۋاۋا دېگەن، ئۇيغۇرچە قازانغا چۆچۈرە تۆكۈلگەندەك تۆكۈلۈپ تۇرىدۇ دېمەيلى قوي. ئەزەلدىن بۇنداق ھەيۋەتلىك ۋەزىيەت ۋە ھەيۋەتلىك مەنزىرىنى كۆرۈپ باقمىغان جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئازادلىق ئارمىيەسى ئىشتىنىغا سىيىۋەتتى. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ تور بېتىگە قورقاق چىقىپ كەتتى. ھېلىقى ئادەمنىڭ ئىسسىقى ئۆرلەپ قالسا قورقاق چىقتى دەيمىزغۇ ھە. تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ تور بېتىگە قورقاق چىقىپ كەتتى. ئۇكرائىنا ۋەزىيىتىنى ئېغىزغىمۇ ئالمىدى. مۇخبىرلارنى كۈتۈپ ئېلىش يىغىنىدا ئۇكرائىنا مەسىلىسىنىمۇ ئوتتۇرىغا قويالمىدى. بېيجىڭ قورقۇپ، دوست پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننى ئەيىبلەشكە باشلىدى. تىلىنى يېرىپ، بىر ئېغىز باشقا گەپمۇ قىلالمىدى.